دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ اڄ اساں ویندے پئے ہیں یارو کھوسہ، تے یارو کھوسہ ویندے ہیں، کبوتریں دا شغل ہے۔ اڄ اساں کجھ پکے کبوتر چاتی ویندے پئے ہیں، انہیں کوں چھڑیندے ہیں۔ ݙیہدے پئے وے، اے کبوتر ہے۔ تے طیب خان، کولو کرا کیمرے کوں۔ جی ادا۔ رکھ۔ اے چار کبوتر ہن۔ چار کبوتراں اساں منڈی پل دے اتے چھوڑ آندے ہیں یارو۔ چلو ٹھیک ہے۔ انشاءاللہ ساکوں امید ہے اے کبوتراں ول آوسن۔ نہیں ولدے تے پچھے اللہ دے لیکھے، انشاءاللہ ضرور ولسن، ساکوں امید ای ہے۔ ݙو چٹے ہن، ہک کلنج ہے تے ہک پلکا ہے۔ پلکا ہے۔ تے اے چار کبوتر اساں پل دے اتے چھڑیندے ہیں، انشاءاللہ ول آوسن۔ ویندے ہیں، یارو دا نظام ہی تہاکوں ݙکھیندے ہیں، ماحول ݙکھیندے ہیں۔ تے میݙے نال مدثر حسین ہے تے زریر عباس ہے۔ چلو ٹھیک۔ تے اساں تریہے ڄݨے ویندے پئے ہیں، انشاءاللہ ولسن ہی ولا تہاکوں مزید ݙکھیسوں چا۔ تے فی الحال اساں ویندے پئے ہیں۔ ٹھیک ہے بھائی، ڄلوں؟ ڄلو دا۔ مہربانی سنگت، ڄلدے پئے ہیں، ٹھیک ہے نا؟ ڄلدے۔ واہ۔ جی۔ چلدا ودا۔ تصویر سارا چنڳا ہوندا پئے۔ جی، کیا ہوندا پئے؟ اور دیا تھوڑا جیہا۔ آندا پئے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اللہ دے کرم نال، فضل نال۔ اڄ اساں آکھے سے جو کریندے پئے ہیں۔ یارو کھوسہ آئے کھڑے ہیں، کبوتریں کوں آندے کھڑے ہیں۔ انہوں بیٹھے کولے بھرا کولوں ہیں۔ انشاءاللہ اساں چھڑیندے پئے ہیں۔ اللہ کرے دی گھر ول ویسے۔ گلاب ویڈیو تائیں ݙکھیندے ہیں، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے جمال، مہربانی سنگت، انشاءاللہ ولا ݙیہدے ہیں کہ بلے انکوائری والے ولا تہاکوں ݙکھیندے ہیں، ٹھیک ہے نا؟ مہربانی، السلام علیکم۔ خالی ہتھ ہلاؤ چا، کوئی مسئلہ کوئی نہیں، ناراض نہ ٻیٹھے رہ ونڄو سارے۔ مہربانی۔ جھمر جی نا۔ اچھا، چھوت کھن اوئے۔ چھوت کھن۔ ٹھیک ہے، مہربانی۔ مہربانی۔ کیا کتنے کا ہے؟ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ تے ماشاءاللہ ہݨ ڄلدے ہیں، کبوترے کوں ݙیہدے ہیں، اساں یارو کولوں ول آئے ہیں تے ݙیہدے ہیں آئے ہن یا کوئی نہیں آئے، ٹھیک ہے نا؟ ݙیہدے پئے وے کہ چاریں کبوتراں ماشاءاللہ ول آئے ہن تے ولا مزید انشاءاللہ ݙیکھ تہاکوں ݙکھیندے ہیں تے انشاءاللہ ہݨ وت کہیں پھر دیرے چھوڑ آسوں یا زندے پیر تے ایݙے بر آلے سائیڈ تے چھوڑ آسوں انشاءاللہ ݙیکھسو۔ تے کمال مہربانی، محبتاں، ساݙے یوٹیوب چینل کوں سپورٹ کریسو، مہربانی، شکریہ۔